۽ جڏهن آئون نه هوندس. زندگي جو مختصر سفر طئي ڪندي جڏهن پوئتي مڙي ڏٺم ته مون کي ڪيترائي مطلبي ۽ فريبي چهرا نظر آيا، جن جي چهري منجهان ڪلفت صاف نظر اچي رهي هئي. آئون پنهنجي سفر جا ساٿي سمجهي هر ماڻهوء کي جيء ۾ جايون ڏيندو رهيس. نه ڄاتم اڳيون شخص مون لاء ڪهڙيون سازشون ڪندو وتي. آئون صاف دل انسان هر انسان کي پاڻ جهڙو سمجهندو رهيس. پر اڄ هن سفر ۾ مون سان ڪو به اهڙو ساٿي نه آهي، جنهن سان آئون ڏک يا سک جون ڳالهيون ڪريان. يا پنهنجي اندر جو حال اظهاريان. آئون پنهنجو پاڻ کي اڄ بيابانن ۾ ڀٽڪندو محسوس ڪندو آهيان. هر طرف خاموشي سوڳ پئي باسي. هر پاسي نفرتن جا ڪارا نانگ نچندي پيو ڏسان. آئون پنهنجو پاڻ پنهنجي منزل کان اڻ واقف ٿو لڳان. هر وستي تي هر رستي تي اڀا ڪاوا نظر اچي رهيا آهن ۽ آئون پنهنجا پير رت ۾ وهنتل محسوس ٿو ڪريان. منهنجو پورو وجود سڪرات جي سختي محسوس ڪندو ۽ تڙپندو رهندو آهي. ڪنهن ساٿي يا ڪنهن سهاري ڪاڻ. مگر هر طرف رڃ ئي رڃ آهي، سڃ ئي سڃ آهي ۽ منهنجي نيڻن جا ڪارا بادل گجگوڙ ڪري برسي منهنجي ڳلن کي آلو ڪري ڇڏيندا آهن ۽ ان کان پوء منهنجي پوري وجود جي ڌرتي ان آب ۾ آلي ٿي ويندي آهي ۽ پوء منهنجي وجود تي انيڪ دردن جا ٻوٽا جنم وٺن ٿا، جن جي اسرڻ سان منهنجي وجود منهنجي وجود کي آهستي آهستي خاتمي طرف کڻي وڃي رهيو آهي. آئون بي وس ۽ لاچار، مجبور ۽ مايوس، اڪيلي سر ڪنڊن جي ميدان تي دردن جي فوج سان مقابلو ڪري رهيو آهيان. پر مون کي اميد آهي ته آئون انهن صدمن، سورن، زخمن ۽ ستمن جي فوج کي مات ضرور ڏيندس. ڀلي رستن تي پيل اڀا ڪاوا ۽ ڪنڊا منهنجي پيرن کي رتو ڇاڻ ڪن، پر آئون اڳتي ضرور ويندس. پنهنجي منزل ضرور ماڻيندس. جنهن منزل تي گلابن سان سجايل راهن تي منهنجي چاهت جا ماندا منهنجي آجيان لاء موجود هوندا، جيڪي مون کي پنهنجي اصلي مقام تي پنهنجي چار ڪلهن تي کڻي پهچائيندا. ۽ اهي درد ۽ غم جيڪي هن وقت زندگي جا ساٿي آهن، سي مون لاء اوڇنگارون ڏئي روئندا. ۽ اهي شخص جن مون کي سورن ۽ ستمن جا طعنا ڏنا، سورن ۽ ستمن جا تحفا ڏنا، سي هنجون هاري مون کي گلي لائيندا. منهنجي چهري تان ڪپڙو هٽائي منهنجي ديدار کان نه پيا ڍاپندا ۽ هر هر پيا منهنجي پيشاني کي چمندا. منهنجي پوري وجود کي خوب سينگاري انمول خوشبو ڇٽڪاري پنهنجي امڙ مٽي ماء حوالي ڪندا، جيڪا مون کي پنهنجي هنج ۾ لولي ڏئي هميشه لاء سمهاريندي ۽ ڪا به اهڙي خواهش ۽ تمنا نه رهندي جنهن جا خواب منهنجي ننڊ کي ڦٽائي سگهن. آئون اهڙي ته مٺي ننڊ سمهي پوندس جو دنيا جو ڪو به درد مون کي ان ننڊ مان جڳائي نه سگهندو. ڇو ته آئون گهڻو وقت اڳ سورن ۽ صدمن جا لاشا دفنائي بلڪل آجو ٿي پوء اچي پنهنجي ماء جي هنج ۾ سمهندس.